أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ميم standing فتحة ما، لام كسرة لي، كاف كسرة كي، مالكي، شين يا فتحة شاي، همزة دبل كسرة إن، شاين إن، طو فتحة طو، غين standing فتحة رو، طو طو فتحة طو، غين واو فتحة غل، طو طو يا فتحة طي، رو دبل فتحة ظن، طي ظن، عين ألف فتحة عا، دال دبل كسرة دين، عاد، عين فتحة ع، لام standing فتحة لا، على، عين يا فتحة عي، نون دبل ضمة نون، عين، فا يا كسرة في، ها كسرة هي، فيه، قاف ألف فتحة قا، لام فتحة لا، قال، قاف واو فتحة قل، لام دبل ضمة نون، قل، كاف ألف فتحة كا، نون فتحة نا، كان، كاف يا فتحة كاي، دال دبل فتحة دن، كايدن، كايدن، كاف يا فتحة كاي، فا فتحة فا، كيف، لام واو فتحة لو، حا دبل كسرة حين، لو حين، لام يا فتحة لي، سين فتحة س، ليس، ميم ألف فتحة ما، لام دبل فتحة لن، ما لن، نون ألف فتحة ما، رو دبل فتحة ون، نار، ميم ألف فتح، ميم ألف مد فتحة ما، ميم ألف مد فتحة ما، همزة دبل كسرة إن، ما إن، واو يا فتحة واي، لام دبل ضمة نون، وين، يا واو فتحة ياو، ميم دبل كسرة من، يوم، يا فتحة يا، رو فتحة رو، ها standing ضمة هو، يرمو، حا ألف فتحة حا، سين كسرة سي، دال دبل كسرة دين، حاسد، حا ألف فتحة حا، فا كسرة في، ضو دبل ضمة ظن، حافظ،